السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ سݨاؤ حال۔ اللہ دا احسان ہے۔ کیویں حال ہے گودا طبیعت دا یار؟ میں سݨے کوئی الرجی تھئی پئی ہے تہاکوں، کوئی موسمی دھوڑاں موڑاں ہن، تھریشراں لڳدین، کوئی ایویں طبیعت تہاݙی اپ سیٹ ہے، کیویں حال ہے؟ ماشاءاللہ، زندگی سفر ہے نا جی، سفر ہمیشہ سموتھ روڈ تے نہیں ہوندا۔ جی، جی، ہاں۔ کوئی جمپی روڈ ہی آ ویندے، کوئی شنگا روڈ ہی آ ویندے، کدی کھائیاں ہی آ ویندن، کوئی کھݙے ہی آ ویندن۔ ایویں، ایویں، ایویں صحیح۔ 12 مہینے ہک مہینے سارا اے کھݙے تے کھائیں تے جمپ دا ہوندے خانی، برداشت کرݨا پوندے پچھے۔ اللہ رحمت کرے، اللہ رحمت۔ جتنا تک زندگی ہے، زندگی ہے تے سفر۔ اللہ رحمت کرے۔ سفر دے پچھے اے ولا ولا سرکل جیڑھا چلدے نا سئیں۔ جی، جی، ہاں۔ اے سارا اے جمپی روڈ ہر سال ہک مہینہ سارا برداشت کرݨا پوندے، گندم دی کاشت دا مہینہ۔ اچھا۔ اللہ رحمت کرے۔ ہݨ کیویں ہے طبیعت؟ ہݨ ٹھیک ہے؟ ہاں، کورے پنج تاں ٹھیک کائنی۔ اچھا، اللہ رحمت کرے۔ اللہ، بارشاں تھین نا سئیں۔ اللہ تعالیٰ تہاکوں سوہݨی صحت ݙیوے۔ اساں تاں سدھی جی ڳالھ ہے کہ ایویں روح مونجھا تھیا ودا، میں کہ گودے کوں ونڄ کے ملوں، پچھوں حال حویلا۔ چلو بھئی ݙکھ سکھ ونڈوں۔ جناب تے کافی ݙینہہ تھی ڳئے جناب، ہݨ جیڑھا نا سئیں ملاقات نہیں تھی۔ تساں وی یار فون ہی نہیں وے کریندے چا، چلو ٻیا کجھ نہیں، ملݨ نہیں وے آ سڳدے، چلو فون تے تاں ڳالھ تھی سڳدی ہے۔ او جیویں اڳے آہدا نا، خط لکھݨ نال ادھی ملاقات تھی ویندی ہے، فون تے ملݨ نال تاں ایویں سمجھو ادھی کیا یکی ملاقات تھی ویندی ہے۔ اساں دوست آپ ہی فون کریسی، آپ ہی پچھسی، اساں تاں پئے سے بیڈ ریسٹ تے۔ بس اوہا ڳالھ۔ سب زیادہ حجت تہاݙے اتے ہے نا، اساں دوست ہی فون کریسن، پچھسن، میں نیاز مند، سئیں نیاز مند۔ اللہ تعالیٰ تہاکوں سوہݨی صحت ݙیوے، اللہ تعالیٰ تہاکوں سکھی رکھے، خوش رہو، وسدے رہو۔ اساں باشو آ ڳئے، اساں دوست دی خیر خیریت پتہ کروں۔ اللہ تعالیٰ تہاکوں شاد تے آباد رکھے، ہمیشہ تندرست و توانا رکھے۔ اللہ آمین، اللہ آمین۔ ساݙے ہک زندہ دل دوست ہو تساں، ماشاءاللہ بڑے دوست، دوستیں دا ماݨ ہوندن سئیں۔ تے باقی ہݨ اڄ کل دے جیڑھے حالات ہن سئیں، بس کوئی کائنی او مزے رہ ڳئے دوستیں دے یا ہیں دے۔ خلوص، محبت، مطلب دے یاراں ہن، بس کشے کائنی بچ ڳئی۔ عدم خلوص کے بندوں میں ایک خامی ہے۔ ہاں۔ ستم ظریف بڑے جلد باز ہوتے ہیں۔ ہاں، مہربانی سئیں، بہت شکریہ، thank you سئیں، اوکے۔ مہربانی سئیں، اللہ دی۔